بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا اليوم على قناتكم تعلم اللغة الفرنسية ابتداء من الصفر. درسنا اليوم في تعلم القراءة la lecture le son و الصوت و. إذن الصوت و هو عندما نرى الحرف أو يليه الحرف I. إذن هو اجتماع les deux voyelles O et I, c'est dans le son و. La fois. إذن هنا في آخر الكلمة نرى أن O I متبوعة ب E. إذن الصوت لا يتغير يبقى و. La fois الكبد. Un tiroir. Un tiroir. إذن هنا الحرف أو الصوت عفوا يوجد قبل آخر حرف R يقرأ un tiroir، بينما الحرف R الذي يوجد قبل و فهو نقوم بسكونه، أي نضع السكون فنقول un tiroir. Un oiseau. Un oiseau. إذن هنا الحرف و أو الصوت و عفوا يوجد في بداية الكلمة oiseau. Un roi. Un roi. إذن هنا يوجد في آخر الكلمة نقوم بوضع سكون على الحرف الذي يوجد قبله. لدينا لا lettre R تسلي غ. Un roi. ملك. Un poisson. Un poisson. Une voiture. Une voiture. إذن هنا لدينا un poisson سمك. الحرف الصوت و يسبقه la lettre P. نشد أو نضع سكون على الحرف P فنقول P. Un poisson. La même chose pour la lettre V. Une voiture. Une voiture. Moi. Moi. أنا. إذا هنا لدينا la lettre M تسبق le son و نقوم بوضع سكون على la lettre M فنقول moi. Toi. Toi. أنت. نفس الشيء بالنسبة للا lettre T التي تسبق الصوت و. إذن نضع عليها سكون فتصبح ت و. toi. إذن الآن سنقرأ بعض الكلمات avec qui contient le son و. Je lis des syllabes. Bois. Roi. Poids. Choix. CH تقرأ شين. choix. clois. froid. noix. إذا نلاحظ أن دائما الصوت الذي يسبق و يشد نضع عليه سكون. je lis des mots. une joie. فرحة. une joie. un soir. un soir. إذا هنا ننطق الحرف R الذي يوجد في الأخير. un soir. مساء. une loi. une loi. هو نقصد به القانون أو العدل. un toit. un toit هو سقف المنازل. noir. noir أسود. elle était une fois. elle était une fois. كان في مرة. une fois نقصد به مرة. إذن il était une fois نستعمل هذه الجملة لحكي القصص نقول كان في الماضي أو كان في مرة هنا للحكي. les doigts. إذن لدينا هنا la lettre G T et S ne se prononce pas وكأننا كتبنا فقط D O I. les doigts نقصد بها الأصابع. إذن G و T و S لا تقرأ. ce sont des lettres muettes qui ne se lient pas.
une boîte علبة. ولكن مع إطالة الصوت لأن لدينا السيركونفلكس، لدينا هنا هذه الإشارة سيركونفلكس على الحرف إي، فنقول une boîte مع فتح الصوت و. une poire الجاسة. un coiffeur حلاق. un coiffeur. un mouchoir منديل. une balançoire أرجوحة. un moineau une oie. رغم أن لدينا الحرف أو فإن الصوت لا يتغير. je lis des mots. des petits pois je le peins. des petits pois. un roi ملك. un poireau. des noix. il boit. إذا نلاحظ أن des noix تنتهي بإكس فنحن لا ننطقها. il boit. ننظر إلى الصورة أيضا فإنها تعبر عن الكلمة التي نقرأها. il boit يشرب. le verbe boire au présent. il boit أنه يشرب. la lettre T ne se prononce pas. إذا لا ننطق X عندما يكون بعد الوا ولا ننطق T عندما تكون بعد الوا. je lis des phrases. c'est un petit texte. quelle joie. ce soir, avant le bonsoir, je lis une histoire de poisson qui souhaite devenir roi des étoiles. je relis. سأعيد القراءة. quelle joie. أي فرحة أو يا لها من فرحة. ce soir هذا المساء. avant le bonsoir قبل أن أقول مساء الخير أي قبل إلقاء التحية. je lis une histoire de poisson. je lis سأقرأ une histoire قصة de poisson سمك qui souhaite الذي يتمنى devenir roi des étoiles. devenir أن يصبح roi ملك des étoiles النجوم. أتمنى أن تعيدوا كتابة هذه الكلمات وإعادة القراءة. attention, le son wa peut s'écrire OY. إذا الصوت A و يمكن أن نكتبه على شكل OY. voyage. إذا نلاحظ أن لدينا OY تقرأ و مع إضافة الياء ياج. voyage. إذا الآن نمر إلى تمارين تطبيقية. barre quand tu entends le son wa. barre يعني أشطب أو شطب quand tu entends عندما تسمع le son wa الصوت wa. إذا سأخذ قلم سأقرأ مثلا هذه الصورة. le ciel السماء. إذا هنا هل سمعنا الصوت و؟ le ciel لم نسمع. une poire إذن هنا سمعنا الصوت و. سأشطب. le noir أيضا سأشطب لأني سمعت j'ai entendu le son wa. le
le coiffeur. الحلاق طبعا هنا كوا. les yeux إذن هنا لم نسمع الصوت و. إذن le ciel, une poire, le noir, un coiffeur, les yeux. إذا هنا لدينا الصوت يو وليس و. إذا الياء وليس الواو. إذا فقط لدينا 3 صور عندما قمنا بقراءة معانيها سمعنا الصوت و. Donc on a barré poire, noir et coiffeur. نمر الآن إلى التمرين الموالي. Poire. إجازة. Entoure le dessin si tu entends le son و. إذا هو مثل التمرين السابق. إذا نأخذ قلم إذن le bois, alors je vais entourer ça. Entoure يعني إحاطة petit poids الجلوبان voiture ananas noix cloche une cloche. الآن نمر إلى التمرين الموالي. Entoure les wa. إذن UI ça ne donne pas le son wa. Wa, wan. إذا لدينا OIN تقرأ وان. يجب أن ننطق قليلا الصوت N. إذا سنحيطها ني و. هنا كتابة بالحروف الكبيرة en majuscule. هنا الكتابة minuscule و حروف صغيرة. يو إي أو تقرأ يو. إي إن أن و أو إي يو إي. ثم لدينا le son en. On va pas entourer le son O. نمر الآن إلى التمرين الثاني. Relie chaque image au mot qui correspond. On a bois, doigt, tamanoir, une poire, le voile, boire, le bébé est en train de boire et on a un miroir. Reconstitue les mots. Alors, j'ai donné des syllabes. On va reconstituer les mots. On a tu, revois. On a toi, re-tu.
le troisième mot re-armoire, le i toi. إذا نوقف الفيديو ونأخذ وقت للإجابة، والجواب سيكون كالتالي. إذا tu revois voiture سيارة، toi tu toiture، re-armoire armoire، le et toi étoile. إذا كان هذا درسنا لليوم leçon و. أتمنى أن تكونوا قد استوعبتم الدرس، وأتمنى أن تقوموا بإنجازه مع أطفالكم، وأنتم أيضا إن كنتم لا تجيدون القراءة. أشكركم على حسن تتبعكم. اشتركوا على القناة إن كنتم مشاهدين جدد، ضعوا إعجاب على الفيديو إن أعجبكم، وقوموا بمشاركته مع الأشخاص المهتمين باللغة الفرنسية. أشكركم على حسن تتبعكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.